اہتمام کرن کوشش کرن جمعہ ام پتل بانگ بوز ودر البائی دنیا اکین وال چاہے شہر باغس مزین وال باقی مسجدن مزین وال دہ منٹ کم اکین وال تم تھاون غور ودر البائی یت مسجد من جمعہ پرنک آس تو اہتمام یت تو تت مسجد من خطب بانگ گئی خطب بانگ چھن سکیں واز پڑھت یس آز پڑھن چھی ایوان گبر میں انتوان یاد بچھوس اختلاف قائل البت حق چھوان نشوز بہ انتشار قائل خطب بانگ واز بروہ یس بانگ چھی ایوان پرن تبلیغ بروہ یس بانگ چھی ایوان پرن یہاں گئی خطب بانگ یہاں گئی خطب بانگ اور یلی بانگی پرن کائی کیا شکارون ودر البائی سوری علماء چھ متفق ایم پت نشی ہن نشی کنن ہن تو کنن چکارن ترک اگر نکر تل کر حکم چھ خلاف ورزی تل گوئی گناہ غار تل گوئی مجرم علماء چھ تشویش بانگ بوزن پت یسان زینن تی مینن سشا حلال کنہارا بانگ پڑیت یسان زینن تی مینن علماء چھ تشویش اس اندر یہاں چھا علو انور ریلیجن ادیوتا اجازت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن قرآن ونن ودر البائی ام پت کر یک چھو چونٹ پیٹ برائی دبن دکاندار یوت ریٹن زہرین دکاندار یوت نکھے چھ کر یک چونٹ پیٹ برائی سلوئن اخ دائن سلوئن اخ پھل چھ کر یک زمینداری غلط ودر البائی ہن تو کنن ام پت منہ رب فرماون ذالکم خیر لکم ان کنتم تعلمون حد زینک ساز زینک اسا بوڑ بزنس میں لش زینک اسا بوڑ بزنس میں کرور زینک ذالکم خیر لکم ان کنتم تعلمون لچ کھوت بہتر کرور کھوت بہتر ساس کھوت بہتر کام کرن خود بہتر مین تو تولن خود بہتر چھ جمعہ سندر حاضر گژھن رب فرماون بعد بار اجر و ثواب یل پگہ قیامت گژھ باپا یم جمعہ اہتمام کرن وال یم جمعہ سروش کرن وال تہند یل مقام ژ لبیکھ تہند یل وقار ژ لبیکھ تہند یل اجر و ثواب ژ وچھکھ ژ گژھی پشتاوا وائی مے کیاز نہ کورمت جمعہ دو اہتمام وائی مے کیاز نہ کورمت سائت کوشش وائی بہ کیاز لومت مسجد اندر بانگ بروٹ کیاز سبایا فرشت چھ بیون جامع مسجد ہندس دروازس پیٹھ جمعہ دو یم گڈنکس ساعتس اندر یین تہند ناو یون لکھن اجر یون لکھن زن تہ کورن اونٹ یا اونٹن ذبح فی سبیل اللہ یم دویمس ساعتس اندر آئے ناو یون لکھن زن تہ کورن ذبح پنن گاو یا پنن داند فی سبیل اللہ یم تریمس ساعتس اندر آئے ناو یون لکھن زن تہ کورن کٹھ یا ایم سند جوڑ ذبح فی سبیل اللہ یم چورمی ساتس اندر آئے زن کورن ککر یا ایم سن جوڑ ذبح فی سبیل اللہ یس ایم پت آو زن کورن ٹھول فی سبیل اللہ ایم پت یل بانگ پرک امام صبن لوگ خطب دیون یم فرشت کرن پنن ڈیری بند یم تی بوزن خطب یم تی بوزن کال اللہ کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسان نے بوزن خطر تیار کیا مگر فرشت کتیا رب بہتر زارر پروردگارا یمن فرشتن ہن دعا کرز سانے حق تی قبول پروردگارا یہن لکھن کرز سانے حق قبول آمین یا رب العالمین ڈیری گئی بات یم بودن خطب یم امپت ینوال علماء دا پر اشن معلوم تیہن ناو چھ لکھن یون یوم الجمعہ دو یم ایم پت ین وال یم دنیا اکین تم کرن احتساب پانس یم پانچ منٹ کم اکین تم کرن احتساب پانس مہیو شاگر طالب علم استن یا عالم استن کان یت سے مٹھاس آس میلن یت سے قرار آس میلن یت سے احتمام آسک کرن تت مسجد مندر بانگ برون واتن کوشش کران